او ون میانہ امت کی جوانا ژازُک نبی سُنٛد امانت مگر جگر نبی سٕنٛدِ سمانتس خیانت شراب چون والو میانو جوانو چرس چون والو ڈرگ کرن والو یتس ماہ رمضان المبارکس مز ہوٹل یل تراون والو پرد تیل پنن کاربار کرن وال میانہ جوان کیا چشی نہ کھڑا گسن در دربار ذات پاک حضرت اللہ کھڑا چھُ یتھا مین شکی کاملن ونی دپن تم نار سور گسی کہند بالن سب روزن صبرن وائی مول برزلن گبر امی گٹ کار سب روزن صبرن اصل میانو جوانو قرآن